اخ بويا بويا يسابقن دمعات، دمعات عيني. اخ يا فراق الابو هدى لحيلي، بويا والله بفرقتك ما نميت، ما نمت ليلي. بويا من نوحي الاخر الصاح، وين اخويلي؟ فرقاك خلف جرح بيه الما بي رحم. اخ بويا يبكي علي يكون بحليم، اوف. الله خير الأعمال وأفضلها الصلاة على محمد وآل محمد. بعد استريحون، جزاكم الله خير جزاء، الله يحفظكم إن شاء الله. إلى أرواح المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من اجتمعنا من أجل وقرن هذا المأتم الحسيني بسبب موتانا، موتى السامعين والحاضرين، مشايخنا الأفاضل، شهدانا الأبطال، فردا فردا. روح من اجتمعنا من أجل خادم الحسين رحمة الله على روح موتاكم جميعا. نهدي ونبلغ للجميع ثواب الفاتحة مسبوقة ومعطرة بذكر محمد وآل محمد بأغلى أغلى أصواتكم. يا الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليك يا سيدي، يا سيدي. مولاي يا رسول الله، صلى الله عليك يا سيدي يا مولاي وابن مولاي يا غريب يا مظلوم كربلاء يا مسلوب الغمامة، الغمامة. الرداء يا رحمة الله الواسعة، يا رحمة الله الواسعة، ويا باب نجاة الأمة. غريب يا شهيد يا مظلوم يا أبا عبد الله، حزني على مدى الأيام طويل. طويل وعيني على فراق أبي تسيل. اي والله. مجلسنا معقود لأبو رحمة الله على روحه. يا ناس العالم، والابو مغزل، ابو خيمة، على عياله، على اولاده، لاجل من اجتمعنا من اجل والله يعين الله قلب اولاده. اي والله يسمعون احمد ومحمد وحسين ومصطفى لرثاء الابوه. لكن احنا اليوم نذكر، وبهذا اليوم سابع يوم للمرحوم مرت عليه، نذكر غزيزة الحسين رقية بأبي وأمها. اي والله خادمك حجي، شلون من اشتاقت لابوها الحسين، اشتاقت لحضان الحسين. ها يا 7 ايام لك يا ابي حزنون، ولكن في قلبنا اغلى اشتياق. الابو لو شال بانت خلة البيت، بالعباس اذا شال الابهة تصبح مقبرة بحق الاولاد. والله انا الابو لو شال بانت خلة البيت، وتظل الدار من وحش خلي. اي والله وتظل الدار من وحش خلي. ابويا يصير البيت ظلمه وغيب يران. انا اشتاقيت لك يا مايل بعيني يا ابوي. اي والله مرحوم العبرة. يا غيب الراد ابويا غيب الراد، وتقتل وحشته بوقت المسن. الابو خيمه وتلوذ بسد العيال ابويا يا ابويا. بالعباس الابو خيمه يا ناس يا عالمها. الابو خيمه خيمه وتلوذ بسد العيال، يا محلى الحنين ومحلى فيا، يا محلى الحنين ومحلى فيا. بويا بويا يا بويا. الله شوف حال الاولاد، ها من يدخلون للدار ما يلقون العزيز، والله بعد من يدخلون للدار ما يلقون الابو. اي والله مرحوم العبره، ابكي للحسين يستاهل الدمعه. يدخلون الاولاد الى الدار ما يلقون الابو، ينظرون الى فراشه الى مكانه. هاي على لسان اولاده كتبت هالقصيده، هاي يسمعون اولاده. ابويا من شاله والتابوت مني وانا طفل موز المجل يا ابويا. اي والله ابويا من شاله والتابوت مني وانا طفل موز المجل. لا شفتها بعينك، ها هذا اخر مطافك يقولون ويا الابو. انا طفل موز المجل ابويا، ون المصيبه صار ون يا ابويا. اي والله يا ابويا اشتاقينا لك يا ابويا. جنة، هاي الجنة شوفها، الجنة دي الله خلقها تجري من تحتها الأنهار. الحسين أفضل من عدها، الحسين أفضل من حور العين. النبي صلى الله عليه وآله يقول إن الله خلق السماوات والأرض من نوري فأنا أفضل من السماوات والأرض، وخلق العرش والكرسي من نور علي بن أبي طالب فعلي بن أبي طالب أفضل من العرش والكرسي، وخلق اللوح والقلم من نور الحسن بن علي فالحسن بن علي أفضل من اللوح والقلم. ثم يقول النبي صلى الله عليه وآله وخلق الله خلق الجنة وحور العين من نور الحسين عليه السلام، فالحسين بن علي هو أفضل من الجنة وأفضل من حور العين. يعني معقول الحسين بن علي بهالإمكانية، بهالرفعة، بهالتواضع، بهالعطاء، بهالأخلاق، بهالتقوى، بهالورع، بهالتضحية. تدري الحسين ايش ضحى حتى يوصلك لهالمستوى، حتى تسمع بالمآذن أشهد أن عليا ولي الله؟ ضحى بطفل رضيع أبو 6 أشهر مولانا، ضحى بالقاسم، ضحى بالأكبر أشبه الناس برسول الله صلى الله عليه وآله، ضحى بأصحابه. باتوا تلك الليلة وكان لهم دوي كدوي النحل، ما بين قارئ للقرآن، ما بين ساجد، ما بين راكع، ما بين متهجد إلى الله تبارك وتعالى. إلهي تركت الخلق طرا في هواك وأيتمت العيال لكي أراك، فلو قطعوني بالسيوف إربا لما مال الفؤاد إلى سواك. إلهي إن كان هذا يرضيك فخذ حتى ترضى. يعني معقولة الحسين بهالإمكانية، بهالعطاء، بهالصبر، تجي انت تجازي مولانا تروح ماخذ لك سماعات وقاعد بالمواكب ما صلي؟ والله العظيم عيب. هسه انا ما اقول يعني بحلال وحرام اسولف، لان على قولة اهلنا طاحت وذره من لساناتنا من الحلال والحرام، سولفنا بما به الكفايه. هسه نسولف عمي بالعيب بالزحمه، يعني واحد رايح ما يصلي يخدم 16 يوم ما ادري 17 يوم. يعني هسه لو خرج الحسين من قبره وانت تسأله تقول له ابا عبد الله تريد انا اخدمك لو انا اصلي؟ يقول لك عم صلي لا تخدمني. انت تجيب الواجب، تجيب الواجب. هسه الصلاه واجبه لو مستحبه؟ صلاه واجبه. هسه انت تجيب الواجب والمستحب عم انت ملحق عليه، مو شكل؟ فيكون الإنسان يعني ينضبط مع الحسين، مع الشعائر الحسينية لو صح التعبير. نعم. التقى احداد ابويا ابويا. إنه لسان حال الشاعر على الصقار الرحمة يرثي الأبوة. يا خليت لك فينا وشحان، خليت لك فينا ويا خادم، سوي عليك المنطقة احداد ابويا. الله عليك اذا مشتاق لبيك، كل من فاقد ابويا خلي يسمع شوف شي يقول الشاعر. ابويا نحتاجك انه حيل تراد، الدنيا قفص ما منها شراد. اي والله ما منها يا ابويا، الدنيا قفص ما منها شراد. بويا يا ابويا من نفتح الكنتور مالك مالك مالك، جيبيلي سقد ومغيالك. ما نقدر يا ابويا بعد ونشتاق لك. ها يا ولي يا ولي يا ولي، من نفتح الكنتور مالك مالك ويجيب لي سكت ومغيالك، يلبس اسم يمن ابو قالب جوا التراب شلون حالك يا ابو. اي والله جوا التراب شلون حالك حالك. الابيات واسال لكم الدعاء وعذرا على طالع. ايضا نواس الاخ عليوان رحمه الله على روحه من اجتمعنا من اجله يرثي المرحوم. شو يقول بالله؟ بغيابك يا خالي، يرثي خالي يسمعني عليوان. ها بغيابك يا خالي القلب ملجوم، يا روح فوق الضيم الهموم يا ابويا. انا بغيابك يا خالي القلب ملجوم، يا روح فوق الضيم الهموم يا خالي. ساعة بشي ساعة بشي وحدة وساعة مهموم، ساعة يا ساعة أبشي وساعة مهموم. دبيت دمعة بنص الليل يا خالي رد الانهدم حيلي، يا ما يا عيني يا ما يا عيني يا ما يا عيني. يا دبيت دمعة. نشدوا عنك اليوم على طار الاعزاز. ابويا شقد بكينا لحد ما حرقت الدمعات العيون يا ابوي. الله يحفظكم إن شاء الله. إنا لله وإنا إليه راجعون. إلهي بزينب الغريبة شافي مرضانا، اقضي حوائجنا فردا فردا يا الله. من اجتمعنا من أجله وقرنا هذا المأتم الحسيني بسبب ادخله فسيح الجنات، اجعل قبره روضة من رياض الجنة يا الله يا الله. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلي يا رب على محمد وآله الطيبين الطاهرين لوجه الله تعالى وشرف النبي الأمين وآله المعصومين الميامين، مولاتي أم البنين موت السامعين والحاضرين. نهدي ونبلغ للجميع ثواب الفاتحة مسبوقة ومعطرة ومشفوعة بذكر محمد وآل محمد بأعلى أصواتكم.